اوئے، اوئے، اوئے۔ اوئے، کیں توں سکول ویندیں وے؟ ایں ویندا۔ اوئے۔ اوئے ہاں، وے تیکوں کوئی چیز آندی ویندی ہے؟ او ݙیکھ وے۔ ڈھے پئیں وے، کوئی نشہ کریندیں، کیا کریندیں؟ وے تیکوں کوئی چیز آندی ہے؟ میں جو تیکوں پڑھیندا کھڑاں تے تیݙی فیس بھریندا کھڑاں، تیکوں کوئی چیز آندی ویندی ہے یا ایئیں توں ودیں؟ جیئیں توں ایس ڈی او لڳا کھڑیں، اونویں میں لڳا کھڑاں۔ اچھا، توں میکوں اے ݙس ہاں وے، اے جابر بن حیان دے بارے ڄاݨدیں توں؟ جابر بن حیان کون ہا؟ کوڑیاں دا ٻال ہا۔ اچھا، اڳوں؟ نہیں تاں ساری ڳلی آئی برولیاں پور دی مار کھیݙدا۔ ولا اوندی ماء ڳئی اونکوں نائی دے کم تے سٹ آئی ولا۔ او اݙوں بھڄیا ولا ہک ݙینہہ بھیݨ میݙی پیسے گھتے شاید نہ ویندی پئی۔ او پیسے کھس تے بھڄ ڳئے۔ آوارہ کریندا۔ ہݨ او 20,000 بٹھے دے ݙیہاڑ تے کم کریندے۔ او سئیں۔ او میں تیݙے کنوں وا جابر بن حیان دا پچھن، او تاں ہک سائنسدان ہا۔ او، میں سمجھم اردو دا ہوسے کئی بزرگ، میں تاں ݙسا ݙتے میں۔ او تعلیم دا حال ہے وے تیݙی دا۔ او میں سمجھی کھڑا ہم تیکوں میں پائلٹ بݨیساں، توں تاں ایبا پائلٹ بݨ ڳئیں وے، تلے والا۔ غریبیں دے ٻال پڑھدے نا۔